راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالة في إرتورن غازت إنياتا زدالو نتا راديو سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرانا بفلايد ما مدباب كزينا نرمي كاب تينور ناي سرح بوتاي تنقصائي سلزلخو بزي ناي قزيوي استديو خيني قائمتي أخبره سوزما مستي بركز بالك زي مساين على المسي زولو قازت إنيان ناي فيلم بعالمين محمود أبو بكر كاب قبسي مسايلو لمين كيدو على بسوسن زعبا زتذكر إيو خم لمود نسو دما أبزغ قرابة معلتات حدا غازيتينيا مارتين بلاوت تبع غازيتينيا مزحكم تفرطوا يوم إلى أمن السو بزعبا ناي إرترا مراحي ودو أبراهام أفوركي أب قبسي ني إرترا وكيلو أبتي أنصار إثيوبيا زكايت زولو أخيباتات يساتف كم زولو قاليتو نيرو أبناتو تويتر مالتيو أنا خا بسبات مسمصت نتحابريتا نمصريا زاكل نزي أب قبسي زولو إرترا غازيتينيا سيدولو نيره نسو دما أبو زولو سئلي ودون بريزنت سياسة فورك خمزي كونن كستو مخانو من يلو قاليتو اللي أرغاقيتو اللي كبلخ إلي حجي السو بزعبات سئلي من يوم حدا ناتو أفلطوخ نغرنيو كالا آي إيرترا أنصار إثيوبيا أبتكايدو زلا خيباتات كساتف ميتس يزبلو زولو بناي قبسي غازيتينياتاتن اتحقن كما يمثل أبو سلا زولو خنغرنيو تي كم حدا موياتينيا وغازيتينيا كوينو كم زعنت زي كونا حبريتا مزرقع زلو حاسياون كم مويو تمركيسون كاب فلطوتون تمركيسون ككافلني ناتو رئيتو كهبنيو بتغلل بالزبالة تاما بقسيتنا مارتين بلاوت تبع الغازيتينيا بزعبا اب تويتر الصحافة مبقسيتها كوينا نعا حقنتا تي بايتا زلو جبوت كمي مخانو غلقت انتنا الليوي مبرخ بني مالتي مجمرتا عدمي أخبر كاسز مساقا أمسكنكا كموترو Thank you شيشاي حوي أنا وين بدعمي قاشها خون كابتلي دزب لنا النجاراتيو أنا وين أمسكنكا بوجناي مالتيو طبو اسكي نبتي إيرترا قبسي سومالون وسيخكا زلو كنتات ويز زقبرو زلو ركبات كلمة مخادنا تاسئل مسود كل كان توم سبات مسرع أخيون من تصحف مسرع أخيون انتاي لك انتاي مالس انتاي سلاسلك كاب زقرمكا مارتن بلاوت حدا فلوت وروي غازيتينيا إيو بريتين ساوث أفريكان تاشمو زلو إيو أوريجين زلو إيو بزعبا هونو أوف أفريكا سبيشالي تاشمو سرحي بزح سرح إيو ناتو رول حدا عبي رول إيو بفلاي أب تسرحلو ناي زينا تراي زي كونه بمنقد دي اكس وين تويتر جيرو زي ما حلال فوق الاختطات بتعمي كم حدا تسألاو سب زكتاتولو حدا خبتم نعوز زكتاتولو ايه بوزحات وين كم زكتاتولو نفلتينا كلاتنا مالتيو انتو خونه كابتو زحز النجر حنساب اتي لاين اللو غازيت انيام كتكونن اكتيفيستن كتكونن استفلال ايو جورناليست and activists زلو في الليات أنا تسيركا دي سرح كانلو عبي جيجا إخات سرح زلها مالتيو نمنتاي إسخا قم حرقا زيتنيا ناتكا ريتو خلوكا ناتكا أقوام خلوكا وناتكا مرقص خلوكا بزخنا قداي نقول كوانتا خانة أبتي ناي تسرحو سرح فلا يبتي تقبرو ريبورت يخون تقبرو ارتيكل أبو خنص بارق يبلون زبل فلوت برينسيبل اللو أب جورناليزم بلاس كل شاب انتاي يبال ريتو وحسيو نيوز جن زينا جن قدوسيو يبال هجي زي بتعمي اقداسيت قدايا اب جورناليزم مالتيو يترف زي حقانيا زي كونه نجر نخت كتشراشرن كتكافل نسب انتم سمعت خان انتم تقتاتل تخان ولا تتفولت او نجر وين عند حردا ريتو خينو اب تناي زينا تحسو زلو نجر كتتو تخكل كم زي كونه اب زخنه مباتاوي نجر نمهارو ناي جورناليزم قداي ناي مارتن زي قداي ترى يكون تقدموا اب حلفه عامتات نوي السرح سبيو
ክፅሕፍ ከሎ ከም ኣክቲቪስት ኮይኑ ዝፅሕፍ ኮይኑ ረኣየኒ ኣብ ብዙሕ ነገራት ማለት እዩ እዚ ሸለሊልካ እኮ ተሓለፍካዮ ሓንሳብ ሓንሳብ ምስናትካ ትደልዮ ድልየታትን ትሰርሖ ስራሕን ክመሓላለፍ ደልዮ መሰጅን ብኡ ተቃራኒ ክትሪኦ ከለካ ሸለሊልካ ትሓልፎ ነገራት ኣለዉ ኣብ ዜና ግን ኣብ ኒውስ እዚ ዓበይ ጌጋ እየ ዝብሉ ሕጂ እሱ ዝወደቐሉ ነገር ጉዳይ ዝወደቐሉ ጉዳይ ቀሊል ነገር ኣይኮነን እቲ ምንታይ እቲ ኣኼባ ብዛዕባ እቲ ስሉስ ሊፍንቲ ዘለዎ ኣብ መንጎ ኤርትራን ግብፅን ሶማልያን ኣብ 10 ኦክቶበር 2024 ኣብ ኣስመራ ዝተገብረ ኣኼባ ተኸቲሉ ሕጂ ዘቆምዎ ብደረጃ ሚኒስተራት ካውንስል ስለ ዝነበረ እዚ ካውንስል እዚ ቀዳማይ ኣኼብኡ ኣብ ግብፂ ብቀዳም ኣካይዱ ቀዳምን ሰንበትን ማለት እዩ ስለዚ ሚኒስተር ወፃኢ ጉዳያት ናይ ኤርትራ ዑስማን ሳልሕን ከምኡውን ናይ ሶማል ሚኒስተር معلم ፈቂ معلم ዝበሃል ከምኡውን ናይ ግብፂ በድር ዓብድልዓቱ ዝበሃሉ ኣብ ግብፂ ተረኺቦም ኣኺቦም ኣብ ዘሰራስሉሉ ዝነበሩ ግዜ ማርተን ብላወት ሓንቲ ስእሊ ካብቲ ኣኺባ ዝወፀት ስእሊ ሼር ገይሩ እንታይ ኢሉ ፅሒፉ ወዲ ኢሳያስ ወዲ ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ድሕሪ ዑስማን ሳልሕ ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ኮይኑ ነቲ ኣንቲ ኢትዮጵያ ፀረ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ኣኼባታት ንሃገሩ ወኪሉ ተረኺቡ ኢሉ ከምዚ ዓይነት መልእኽቲ መሓላሊፉ ማለት እዩ ኣና ከም ሓደ ጋዜጠኛ ኣብዚ ዓዲ ዝነብር ዝተፈላለየ ኢቨንትስ ዝከታተልን ካቨር ዝገብርን ጋዜጠኛ እየ ብፍላይ ድማ ብዛዕባ ሆርን ኦፍ ኣፍሪካ ንድሕር ኮይኑ ብጥብቂ ዝከታተሎ ጉዳይ እዩ እታ ስእሊ ምስ ረኣኽዋ ብጣዕሚ ካብቲ ዝገርም ነገር እዩ ሽዑ ድሕሪ ተኣኺባ ተወዲኡስ ሰዓት ከይገበረ እዩ ነይሩ እቲ ግዜ እቲ ማለት እዩ ምስ ረኣኽዋ እታ ስእሊ መን እዩ ብድሕሪ ዑስማን ሳልሕ ዘሎ ጀነራል ካውንስል ናይ ኤርትራ ኣብ ግብፂ ዘሎ ማለት እዩ ኣብ ሰዓት እዚ ኣምባሳደር ናይ ኤርትራ ኣብ ግብፂ ስለ ዘየለ ንስመራ ተመሊሱ ስለ ዘሎ ክሳብ ሱ ዝመፅእ ናይ ስራሕ ፈፃሚ ተባሂሉ ኣብ ቁንስላዊ ጉዳያት ከም ቁንስል ኮይኑ ይሰርሕ ኣብ ሴም ታይም ድማ ነቲ ኤምባሲ ዘካይድ ከም ኣካይድ ስራሕ ኮይኑ ዘሎ ኣማን ዓብድልዋስዕ ዝበሃል ዲፕሎማት እዩ ማለት እዩ ሕጂ ንማልባሽ ምምስሳል ኣሎ ከውን ይምስሳል ኣሎ ዝብሉ ብዙሓት ኣብ ፌስቡክ ርየ ትኾነ ግን ሓበሬታ ክትህብ ከለካ ከም ሓደ ጋዜጠኛ ሓደ ነገር ሹር ከይኮንካ ሼር ክትገብሮ ንሰብ ኢስ ሼምፉል ብጣዕሚ ካብቲ ዝሕፍር ነገር እዩ ዓብይ ጌጋ እውን እቕሬታ እውን ዝሕተተሉ ጉዳይ እዩ ዝመስለኒ ንዓይ እቲ ምንታይ ኣብቲ ስእሊ ጥራይ ዘይኮነ ስእሊ ሼር ጌርካ እዚ ወዲ ኢሳያስ እዩ ኢልካ ወዲ ኢሳያስ ኣይኮነን ቀዳማይ ነገር ካልኣይ ነገር ድማኒ እቲ ኣኼባ ኣንቲ ኢትዮጵያ ከም ዝተገብረ እዩ ዝዛረብ ምልክዕ ተርኢናዮ ግን ኣንቲ ኢትዮጵያ ጥራይ ተባሂሉ ዝግበር ኣኼባ ኣይመስለንን ኣብ ብዙሕ ጉዳያት ኤርትራን ግብፅን ሶማልን ዝተረዳድኡሉ ናይ ዝተፈላለየ መዳያት ናይ ምትሕብባር ብሓንሳብ ኮንካ ናይ ምስራሕ እዚ ፀረ ዝኾነ ሃገር ክኸውን ኣይክእልን እዩ ንማልባሽ ብእግረ መንገዶም ዘሳልልዎ ነገር ወይ ዝሰርሕዎ ነገር ክህሉ ክእል ኣብዚ ግን ልዕሊ እዚ ግን ፀረ ኢትዮጵያ እዮም ቅድሚ ምንባል ኢትዮጵያ ኣብ ሶማል ተካይዶ ዘላ ፀረ ሶማል ተካይዶ ዘላ ካምፔን ሓደ ዓበይ ካምፔን እዩ መሬት ናይ ሶማል ባሕሪ ናይ ሶማል ንምውራርን ልዕላዊ መሬታን ንምግባር ዝወሰደቶ ስጉምቲ ብዛዕባኡ ፀረ ሶማል ኢሉ ተዛሪቡ ይፈልጥን እዩ ማርተን ፕላወት ማለት እዩ ስለዚ እቲ ስእሊ ጥራይ ዘይኮነ እቲ ጌጋ እቲ መልእኽቲ ወይ ዘመሓላለፎ ጌጋ እዩ ኣይ ቲንክ ድሕሪኡ ዲሊት ገይርዋ መስለኒ እታ ትዊት ኣይ ቲንክ ንምንታይ ተመሊሳ ኣይረኸብክዋን ሎ መዓልቲ ማለት እዩ ወይን ኣልጊስዋ ካብቲ ናቱ ገፅ ማለት እዩ ካብቲ ናይ ትዊተር ገፅ እዚ ግን ዓብይ ጌጋ እዩ ብፍላይ ካብ ሓደ ብጣዕሚ ምኩር ዝበሃል ጋዜጠኛ ብዕድመ ዝደፍአ ንነዊሕ ግዜ ዝሰርሐ ልዕሊ 50 ዓመት ዝኸውን ኣብ ጆርናሊዝም ዓለም እዩ ኣሕሊፍዎ ከም ፀሓፊ እውን ብፍላይ ድማ ኣብ ሆርን ኦፍ ኣፍሪካ ፎካስ ዝገብር ብምዃኑ ማለት እዩ ስለዚ እቲ ጉዳይ ብከምዚ ርአዮ ማለት እዩ ብዛዕባ እውን ንእሽተ ነገር ፀሒፈ ነይረ ወተረዲ ንሳ ምስ ረኣኹን ኢና እቲ ዘተ ወይ ተዘርክብ ጀሚርና ኣነ ንስኻን ሕራይ እሱ ብዛዕባ እሱ ዝበሎን ብዛዕባ ስእለን ርእቶ ሂብካን ኣለኻ ወይ ኣፍሉጥኻ ነጊርካን ኣለኻ ብዛዕባ እቲ ሓፈሻዊ ርክብ ናይተን ሃገራት ከ እንታይ ኣሎ ካብ ናይ ግብፂ ሜድያታት ዝወፅእ ምክንያቱ ብናይ ኤርትራ ዝወፅእ ሜድያ ከም ትፈልጦ
ዝተወሰነ ስእሊ ዝተወሰነ ቪድዮ ተዘይኮይኑ ዝርዝር ሓበሬታ ይወፅን እንደገና ብናፃ ሚድያ ከዓ ዝረጋገፅ ወይ ዝንገር ኣይኮነን ስለዚ ናይ ግብፂ ሚድያታት እንታይ ይበሃል ብዛዕባ ትርክብ ብፍላይ ከዓ ብዛዕባ ኣስለን ዝዛረብ ዘለና ኣንፃር ናይ ኢትዮጵያ ዝዓለመ ኢለን ዝገልፅኦ ሚድያታት ረኺብካ ዲኻ ዋላ ስሉሳዊ ርክብ ንሰለስተ ሃገራት ዝብል ካልእ ትርጉም ወይ ካልእ መልእኽቲ ዘለዎ ኢኻ ረኺብካ ከመይ ናትካ ዝረኸብካ ሓበሬታ ኦፊሻሊ ዝወፀ መግለፂ ኣሎ ካብቶም ሰለስተ ሚኒስተራት ማለት እዩ ከም ጋዜጠኛ ኣነ እውን በፂሕኒ እቲ ወረቐት ኣሎ ብዚ ሼር ተገይሩ ማለት እዩ ተዛረብሉ ጉዳያት ተዛረብሉ መዳያት እንታይ ምዃኑ ሓደ ክልተ ሰለስተ ኢሎም ገሊፆም ኣለዉ ስለዚ እዚ ጉዳይ እዚ ማለት ፀረ ኢትዮጵያ እዩ ኢልካ ድምዲምካ ብሓደ ሰንተንስ ክተቕርቦ ትክክል ኣይመስለንን ብዛዕባ እንታይ ተዛሪቦም እንድሕር ደኣ ኮይኑ ነቲ ኣብ ኣስመራ ዝተገብረ ኣኼባታት ናይ ሰለስተ መራሕቲ ናይ ግብፅን ናይ ኤርትራን ናይ ሶማልን ዝገበሮ ስሉሳዊ ርክብ እዚ ርክብ ንክቕፅል ናይ ሚኒስተራት ካውንስል ኣቂሞም ነይሮም ነቲ ክኸድሉ ዝደልዩ ዘለዉ መንገዲ ወይ ክኸድሉ ዝደልዩ ዘለዉ ምትሕብባር ማለት እዩ ሓደ ካብኡ ኣብ ቀይሕ ባሕርን ኣብ ሆርን ኦፍ ኣፍሪካ ቀርኒ ኣፍሪካ ሰላምን ሴኩሪቲን ፀጥታን ውሕስ ንክኸውን ብናይ ደገ ሓይሊ ዘይኮነ ብናይተን ኣብቲ ቦታ ዘለዋ ዝዳወባ ሃገራት ጥራይ ክኸውን ከም ዘለዎ ሓድነት ናይዘን ሃገራትን ልዕላውነት ናይዘን ሃገራትን ክኽበር ከም ዘለዎ በቲ ኢንተርናሽናል ሎው ከምቲ ኢንተርናሽናል ሎው ዝብሎ ዶባት ናይዘን ሃገራት ውሕስ ንክኸውን ክሰርሑ ከም ዝኾኑ ዝኾነ ካልእ ኣካል ኣብ ቀይሕ ባሕሪ ዘየለ ኣካል ብዝኾነ መንገዲ ናብ ቀይሕ ባሕሪ ንኽኣቱ ብደይ ድልየት ዘን ሃገራት እዚአን ከም ዘይፈቕዱ እዮም ተዛሪቦም ኣሴም ታይም ድማኒ ናይ ሶማል መንግስቲ ንክሕግዙ ናይ ሶማል ሰራዊት ከምኡ ናይ ፀጥታ ሓይልታት ሰላምን ምርግጋእን ኣብ ሶማል ምእንቲ ክረጋገፅ በቀዳማይ ደረጃ ናይ ወፃኢ ሓይሊ ወይ ናይ ኣፍሪካ ሓይሊ ጥራይ ዘይኮነ ናይ ውሽጣዊ ናይ ሶማል ነቲ ዘሎ መንግስቲ ነቲ ዘሎ ናይ ፀጥታ ሓይሊ ነቲ ዘሎ ሰራዊት ብምሕጋዝ ዝሓሸ ኩነታት ንክፈጥሩ ብሶማል እዮም ተረዳድዮም ከምኡ እውን ግብፂ ኣብዚ ግዜ እዚ ኣብ ዝመፅእ ዘሎ አይ ቲንክ 25 ጃንዋሪ ክኸውን ነይርዎ ናይ ኣፍሪካ ሓድሽ ዓቃቢ ሰላም ክኣቱ ስለ ዝኾነ ብሶማል ንመጀመርታ ግዜ ግብፂ ድማ ኣብኡ ክትካፈል ስለ ፈቃደኛ ዝኾነት ነቲ ምክፋል ናይ ግብፂ ከም ሓደ ኣገዳሲ ነገርን ንሰላምን ንምርግጋእን ዋሕስ ዝኸውን ከም ዝኾነ ሰለስቲኦም ተረዳዲኦም እዩ ዝብል ብምቕፃል እቲ ካልእ ናይ ፖለቲካ ኹን ናይ ኢኮኖሚ ናይ ኮመርስ ናይ ንግዲ ናይ ቁጠባ ናይ ካልእ መዳያት ምትሕግጋዝ ንክገብሩ ከም ተረዳድኡን ሳልሳይ ኣኼባ ናቶም መጀመርታ በስመራ ነይሩ ከም ትፈልጦ ኣብ ካልኣይ ኣብዚ ሳልሳይ ኣብ መቃዲሾ ክኸውን ምዃኑ ኣብዚ ዓመት እዚ ኣብዚ መፋርቅ ፍርቂ እዚ ዓመት እዚ ክገብርዎ ምዃኖም ከም ተረዳድኡ መዓልቲ እኮ ይሓዙን ግን ዝመፅእ ዘሎ ኣኼባ ኣብ ሶማልያ ክኸውን ምዃኑ ተዛሪቦም ካብቲ ዝገርም ነገር ሽሻይ ነቲ ዝቐረበ መልእኽቲ ክንነቅፍ ንሕዳእ ኮና ፀረ ኢትዮጵያ ዝግበር ዘሎ ኣኼባ ኢሉ ዝገለፆ ማርተን ፕላወት ኣብቲ መዓልቲ እቲ ፕሬዚደንት ናይ ሶማል ሓሰን ሼክ ሸሪፍ ሼክ ማሕሙድ ኣብ ኢትዮጵያ ነይሩ ዑደት ኣብ ኢትዮጵያ የካይድ ነይሩ ሚኒስተር ናቱ ዝኽእከብ ከሎ እሱ ምስ ኣብይ ኣሕመድ ነይሩ ኣብ ኢትዮጵያ ስለዚ ፀረ ኢትዮጵያ ጥራይ እንድሕር ዝብገስ ዘሎ ኮይኑ እቲ መንግስቲ ናይ ሶማል ንምንታይ ኢላ እቲ ፕሬዚደንት ናይቲ ሃገር ናብ ኢትዮጵያ ከይዱ ናይ ሶማል ልዕላውነትን ናይ ሶማል ዶባትን ምዕቃብ ሶማል ዶባት ክዕቅብን ልዕላውነቱ ክዕቅብን ንሕግዝ ኣለና እንተይልካ ንኢትዮጵያ ተሃሲ ኣለኻ ወይ ፀረ ኢትዮጵያ ኢኻ ማለት ኣይኮነን አንለስ ኢትዮጵያ ንሰላም ናይ ሶማል ንሕዘይ ትደልን ንሕር ኮይና ጥራይ እምበር ኣብ ሶማልያ ምርግጋእ ክመፅእ ኣብ ሶማልያ ሰላም ክመፅእ ሶማልያ ልዕላውነታ ከም ሓንቲ ኣባል ናይ ሕቡራት ሃገራትን ከም ሓንቲ ናይ ሓድነት ኣፍሪቃ ኣባል ከም ምዃና መጠን በቲ ኢንተርናሽናል ሎው ዝብሎ እውን ልዕላውነታን ዶባታን ክትወሕስን ክትሕልውን ክንሕግዛ ኢና እንተይልካስ ፀረ ዝኾነ ሃገር ኣይኮንካን ኮርስ እዚ ክብል ከለኹ
ንዝኾነ ፖለቲካዊ ሳይድ ናይ ኣብ ኤርትራ ዘሎ እንደግፍ ኣለና ማለት ኣይኮነን እዚ ፈላይና ክንክእል ኣለና መጀመርያ ነገር ከም ጆርናሊስት ሓደ ኔትራል ኮይኑ ክዛረብ ክኽእል ኣለዎ ነፃ ኮይኑ ናይ ባዕሉ ክሪቲካል ዝኾነ ርእይቶ ከቕርብ ኣለዎ ሓደ ጋዜጠኛ ብኻልኣይ ደረጃ ወላ እቶም ኣክቲቪስትስ ዝበሃሉ ማለት እዩ ክዛረቡ እንድሕር ደኣ ኮይኖም እቲ ዘሎ ህሉ ኩነታት ኢኻ ተመሓላልፍ እምበር ዘየለ ነገር ኣንፂኻ ክትብል ኣይትክእልን ኢኻ ንምልባሽ ማርተን ንኤርትራውያን ክሕግዝ ዲሞክራሲ ኣብ ኤርትራ ንክመፅእ ክሕግዝ ኢለ ክብል ክእል ብዙሕ ነገር እውን ንከምኡ እንዳበለ ይሰርሑ እንተኾነ ግን እንታይ ዝብል ኣሎ መሲልካ ሓደ ዝፈትዎ ጥቕሲ ናይ ዓረብ ኣሎ እንታይ እዩ ዝብል ጥቕስቲ ሰነፍ ጠበቓ ንሰነፍ ጠበቓ እንተምፂኻሲ ነቲ ፍትሓዊ ነገር እውን ከኽስረካ ፍትሓዊ ኬዝ ከኽስረካ ክእል እዩ ሕጂ ኣብዛ ጉዳይ እዚኣ ስፔሲፊክሊ ኣብዛ ጉዳይ እዚኣ ሰነፍ ጠበቓ ኮይኑ እዩ ቀሪቡ ንምንታይ ሓሶት እዩ ኣቢሉ ማለት እዩ ፌክ ኒውዝ እዩ ኣቃሊዑ ማለት እዩ ፀገምናትና ኣብ ኤርትራ ዘሎ ፀገም ኣብርሃም ስለ ዝመፅእ ዘሎ ይኮነን መምፅኡ እውን ዘይመምፅኡ ንፈልጦ ነገር የብልናን ይመፅእ ዝብል ግምት እውን ዘሎ ኮይኑ ኣይስማዓንን እንተኾነ ግን ኣብርሃም ኣብ ኣስመራ እንከሎ ኣብርሃም እዩ ንኤርትራ ወኪሉ ኣብ ግብፂ ዘሎ እንድሕር ኢልካ እቲ ዝውክል ዘሎ ድማ ካልእ ሰብ እንድሕር ደኣ ኮይኑ ከመይ ክትብሎ ትኽእል ስለዚ እዚ ብመሰረቱ ጉጉይ ሓበሬታ ስለዝኾነ ኣነ እውን ክፅሕፍ ዝተገደድኩ ማለት እዩ ተረዲካ هو እቲ ብዛዕባ ኤርትራ ዝብሎን ብዛዕባ እቲ ኣብ ስልጣን ዘሎ ስርዓት ዝብሎን ፈላሊና ክንሪኦ ግዴታ ኣለና እታ ሃገር ሕጂ እንድሕር ደኣ ፕረዚደንት ወዱ ኣብቲ ኤርትራ ኣንፃር ኢትዮጵያ ምስ ግብፂ ትገብሮ ዘላ ስምምዓት ይሳተፍ ኣሎ ኢሉ እቲ ስርዓት ጥራይ ኣይኮነን ብዛዕባ እቲ ጉዳይ ዝውቀስ ወይ ዝጥቀስ ወይ ዝግለጽ ዘሎ እቲ ሃገር እውን ትግለጽ ዘላ ስለዚ ንኢትዮጵያ ኣንጻር ክትመጻላ ኤርትራ ሞ ተዳለዊ እውን ይመስል ብኻልእ ኣዘራርባ ነቶም ናይ ኤርትራ ጉዳይ ብትክክል ፈሪና ክንሪኦ ንደሊ ከዓኒ ክንድህስሶ ክንምርምሮ ከመይ ሓቅነቱ ክንብል ከዓኒ ግዴታን ሓላፍነት ዘለና ኮይኑ ይስምዓኒ ስለዚ እቲ ሓላፍነትና ክንዋፃእ ስለ ዝደለና ኢለ ክንህልወና ክእል ኣለዎ ንዓና እውን ኣና እውን ሓገዝቲ ንብሎም ወይ ንዓና ደገፍቲ ንብሎም ወገናት ዝኾነ ይኹኑ ብዘየገድስ ጆርናሊስትስ ክኾኑ ይኽእሉ ኣክቲቪስትስ ክኾኑ ይኽእሉ ናይ ሂማን ራይት ተጣበቕቲ ክኾኑ ይኽእሉ ንዕኦምን እቲ ሪል ኒውዝ ንክንህቦም እቲ ሓቂ ስእሊ ክንህቦም ግዴታ ኣለና ታሽሙ ጥራሕ ሓላፍነት ጥራይ ዘይኮነ ግዴታና እውን እዩ ካብኡ ናብኡ ድማ ሓደ ክብሎ ዝደሊ ኣይ ቲንክ ማርተን እዝኑ ዝሃቦም ሰባት ብዙሓት ኣለዉ ኣክቲቪስት ኢና እንዳበሉ ዝሰርሑ እሶም ዝህብዎ ዘቐብልዎ ኢንፎርሜሽን እዩ ዘመሓላለፍ ዘሎ ብየዋህነቶም ይኹን ብዘይምፍላጦም ይኹን ወላ ኮነ ኢሎም ዝሰርሕዎ ይኹን ኣብ ዝተፈላለየ ግዜ ብዙሕ ጌጋታት ክፍፅም ይረኣዩ ማርተን ማለት እዩ ፌክ ኒውዝ ታሽሙ ሼር ክገብር ይረኣዩ ስለዚ ንዓና እንድሕር ደኣ ሓክም ሓጋዝናትና ጌርና ነቅርቦ ኣለና ኩና ትቐንዲ ነገር ክንሕግዞ ዘለና ንዑ እቲ ሓቂ ክነምልኾ ክንክእል ኣለና እዚ ትክክል ዘይኮነ ኒውዝ ከንመሓላልፍ ወይ ንዑ ክንድግፍ ትክክል ኮይኑ ይረኣየኒ ንዓይ ማለት መሰረታዊ ሕቶ ዋላ እቲ ኣክቲቪስት በሎ ዋላ ከም ኣክቲቪስት እውን ድሕር ሓሲብናዮ ዋላ እቶም ድሌት ፍትሒ ኮይኖም ብዛዕባ ኤርትራ ዝዛረቡ እውን ድሕር ሓሲብናዮም ብዛዕባ ስራሕቲ ሓሶት ምዝራብ ከየድሊ ድዩ ብዙሕ ጉሁድ ሓቅታት ዶ ኣየለን እዩ ነቲ ሃገር ዝሃስየላ ነቲ ህዝቢ ዝጭቁነሉን ብዙሕ ሓቅታት ኣለውን ድዩ ንምንታይ ሓሶት ምውሳኽ ከየድሊ ብኣንፃሩ ብዙሕ ሓቅታት ክረክብ ይኽእል እዩ ብዛዕባ ኤርትራ ሓሶት ከይወሰኸ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ዝገብሮ ዘሎ ኣብ ልዕሊ መንስያት ዝገብሮ ዘሎ ከምኡ ጥራይ ዘይኮነ ሽሻይ ከማንሲ ንዓኻ ጎዳእ እዩ ፌክ ኒውዝ ንክተብል ከለካ ነቲ ሓቀኛ እቲ ፍትሓዊ ሕቶናትካ እውን ዝሃሲ ኣፀቢቑ ሓንሳብ ኣብ ብዙሕ ነገራት ይረኣዩ ከምዚ ዓይነት ማለት ምእንቲ ኣቓልቦ ንክትረክብ ኢልካ ብዙሕ ፌክ ኒውዝ ኣምፂኻ ተቐርብ እሞ ነቲ ሓቅናትካ እውን ነቲ ሓቀኛ ይጎድኦ እዩ ኣፀቢቑ ማለት እዩ ምሕሳብ ዘድልዮ ጉዳይ ኣይኮነን እቲ ብኤርትራ ዘሎ ጉዳይ እኹል እዩ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ኢሜይል ወይ ስእሊ እውን ሪያሊቲ እንድሕር ደኣ ኣቕሪብካ እሱ እኹል እዩ ደገፍቲ ክትረክብ ዲኻ ወይስ ተደናገፅቲ ክትረክብ ወይ ሓቂ ንክተምልኽ ንህዝቢ እዚ ኣገዳሲ እዚ ሕጂ ኣክቲቪስት ክትከውን ወይ ጆርናሊስት ክትከውን ኣየድልየካን እዩ
ማንም ሰብ ክትስእል ሪኦ ክፈልጦ ዝኽእል እዩ እዚ ጉዳይ እዚ ማለት እዩ ኣማን ዓብድልዋስዕ ዲፕሎማት ምዃኑ ኣብ ግብፂ ማንም ሰብ ዝፈልጦ እዩ ዝዓዲ ማለት እዩ 100,000 ዝኾኑ ኤርትራውያን ኣለዉ ኣሽሓት ዝኾኑ ኤርትራውያን ዘለዉ ፈልጦ እዮም መዓልታዊ እውን ምስኡ ናይ ኣብቲ ኤምባሲ ክሪእዎ ዝኽእሉ ካልኡን ክሪእዎ ዝኽእሉ ኣለዉ ኣብ ኤርትራ እውን ኣይ ቲንክ ሰብ ኣፀቢቑ ፈልጦ እዩ ኣብ ቆንስላዊ ጉዳያት ዝሰርሕ ዝነበረ ሰብ እዩ ፕላስ እቲ ኣብርሃም ኣፈወርቂ ወዲ ኢሳያስ ኣፈወርቂ ድማ ኣፀቢቕና ኩላትና ንፈልጦ ኢና ስለዚ እቲ ስእልስ ታሽሙ ከብለና ይክእል እዩ እቲ ዝሓሸ መንገዲ ዝብሎ ቀፃሊ ኣክቲቪስት ኩን ጆርናሊስት ኩን ዊንተራ ሰብ ኮንካ እቲ ዘሎ ሪያሊቲ እንድሕር ኣቃሊሕካ ጥራይ ኢኻ ክትርትዕ ትኽእል ኩሉ ሻብ ከምቲ ዝበልክዎ ሰነፍ ተጣባቂ ወይን ጠበቃ ነቲ ፍትሓዊ ነገር እውን የጥፋኣልካ እዩ ነቲ ፍትሓዊ ኢልካ ተቕርቦ ማለት እዩ ብዙሕ ኣለዎ ኣብ ቤት ፍርዲ ከይዱ ዝኸስር እቲ ጉዳይ ናቱ ፍትሓዊ ስለ ዘይነበረ ይኮነን ወላ ፍትሓዊ ኮይኑ እቲ ካልእ እቶም ካልእ ምስኡ ዝጣበቁ ምስኡ ዘበሉ ዘለዉ እቲ ቤት ፍርዲ ማለት እዩ ሃላለኹ ንፉዓት እንድሕር ደኣ ኮይኖም ነቲ ሰነፍ ጠበቃ ወላ እቲ ታሽሙ ምስኡ እንከሎ ፍትሓዊ ጉዳይ ምስኡ እንከሎ ክኸስሮ ትኽእል ኢኻ ሕጂ ከመይ ጌርካ ትጣበቕ ነቲ ዘሎ ኩነታት ከመይ ጌርካ ትጣበቐሉ እዩ ትሕቶ መስለኒ እምበር ጥራይ ረኺበ ኢልካ ክትብል ትክክል ኣይመስለንን ተረዲኒ ሕራይ እቲ ዝወፅእ ፅሑፍ ወይ ዝወፅእ ሓበሬታ ነጊርካኒ ኣብኡ ብፍላይ ኢትዮጵያ ዝብል ዝተጠቐሰ ኣሎ ድዩ ክትነግረኒ ድሕር ዘይሃልዩ ክንሰግራ ንኽእል ኢና ግን ክልተ ፔጅ ፈረቓ ንኸውን ኢትዮጵያ ትብል ሽም የላን ኣብዚኣ ወላ ኣብ ገለ ነጥብታት ንዓኣ ኢትዮጵያ ምዃና ክትፈልጦ ትኽእል ግን ኢትዮጵያ ዝብል ሽም የለን ናይ ኣብ ቀይሕ ባሕሪ ሓድሽ ሃገር ካልእ ካብቲ ከባቢ ወፃኢ ዘሎ ሃገር ወታደራዊ ይኹን ንኻልእ ታሽሙ ንኸይኣቱ ንኻልእ ዕላማ ኣብ ልዕሊ ሶማልያ ከማን ጥራይ ኣይኮነን ኩለንተን ሃገራት እዩ ዝብል ኣብ ቀይሕ ባሕሪ ዝዳወባ ሃገራት ሰላም ናተን ክረኽባ ፀጥታን ከውሕሳ እዩ ዝዛረብ ጥራይ ንኻልእ ከምዘይፈቅድ ኣድላይ እውን ከምዘይኮነ ኣብ ዘለዋ ሃገራት እኹል ምትሕብባር ገይረን ሰላምን ክዕቅባ ከም ዝኽእላ እዩ ዝዛረብ ስለዚ ልእላውነት ናይዘን ሃገራት ክዕቀባ ኣለዎ እንተተባሂሉ እዚ ምስቲ ኢንተርናሽናል ለው ዝቃደው እዩ ምስ ናይ ሓድነት ኣፍሪቃ ቻፕተር ዝኸይድ እዩ ምስ ናይ ኣረብ ሊግ ዝኸይድ ምስ ዝኾነ ነገር ዝኸይድ ብኣንፃሩ ግን ካርታ ክቐይር እንድሕር ደኣ ዝደሊ ያሎ ኮይኑ ነቲ ዘሎ ሰላም ዝዘርግን ነቲ ዘሎ ናይ ኢንተርናሽናል ለው ታሽሙ ዝግህስ እዩ ስለዚ ኣብኡ ኢትዮጵያ ዝብል የለን ኣነ ይረኸብኩም የለን እቲ ኦፊሻል ብዙሕ ግዜ ማለት ወላቲ ደላይ ፍትሒ ኮይኑ ወላቲ ኣክቲቪስት ኮይኑ ዝኾነ ኤርትራውሲ ማርቲን ፕላወት ብዛዕባ ኢትዮጵያ ኣንጻር ናይ ኤርትራ ብተዘዋዋሪ መንገዲ ወላ እውን ሓንሳብ ብቐጥታ ትብሎ ዘላ ከይፅሕፍ ዶ ብዛዕባኸ ሓሳብ ኣካፊሉ ይፈልጥ ዶ ብዛዕባኸ ዝኾነ ዜና ዘርጊሑ ይፈልጥ ዶ ኢልካ ምሕታት እውን ፅቡቕ ኢለ ዝሓስብ እዚኣ ነቶም ሰማዕቲ እውን ክንገድፋ ንኽእል ሕቶ ኮይነ ዝስምዐኒ ብዛዕባ ግብፂ ወይ ከዓ ናይ ዜና ማዕከናት ናይ ግብፂ ነዚ ጉዳይ ከመይ ይሪኦ ከመይ ዝትንትንኦ ከመይ ዝገልፆ እንድሕር ገለ ኣንቢብካ ኮንካ ብዛዕባ እቲ ስሉሳዊ ርክብ ብዙሕ ተፃሒፉ ትማሊ ሎም መዓልቲ እውን ዝወፁ ብዙሕ ኣርቲክልስ ኣለዉ እቲ ቀዳማይ ደረጃ እንታይ እዩ ከምቲ ትፈልጦ ኣብ መንጎ ኢትዮጵያን ግብፅን ዓብዪ ምስሓብ እዩ ዘሎ ሓደረ ምስሓብ ኣለዎም ካብ 10 ዓመት ዝገበረ ኣሎ ካብ 2013 ናትሒዙ እንዳዓበየ ዝመፀ እዚ ናይ ተሃድሶ ዝበሃል ዘሎ ብኢትዮጵያ ናይ ግብፂ ረብሓታት ናይ ማይ ዝተንክፍ ስለ ዝኾነ ማለት ንግብፂ ጥራይ ኣይኮነን ንግብፅን ሱዳንን እዩ ግን ሱዳን ምስ ዘሎ ኩነታት ናይ ኩናት ኣብቲ ናታ ጉዳያት ተሸሚማ ስለ ዘላ ብዛዕባ ብዙሕ ትዛረብ የላን ንግብፂ ግን ክሃስያ ስለ ዝኽእል ቀፃሊ ርክባት ክግበር ኣለዎ ኔጎሽሽን ክግበር ኣለዎ ክንዘራረብ ኣለና እዮም ዝብሉ ኢትዮጵያ ኣይንዘራረብን ኢና እዚ ማይ እዚ ካብ መሬትና እዩ ዝወፅእ ኢሎም ናቶም ስራሕ ሰርሑ ኣለዎም ንኽራኸቡ እውን ፈቃደኛታት ኣይኮኑን ቀፃሊ ጠለባት ከምዚ ይቐርበሎም ካብ ናይ ዋሽንተን ኔጎሽሽን ድሕሪ ምዝላቆም ቀፂሎም ኣይተራኸቡን ምስ ናይ ሱዳን ይኹን ወላ ምስ ናይ ግብፂ ማለት እዩ ስለዚ ግብፂ በዛ ሓደ እዚ ኣሎ በቲ ካልኣይ ድማኒ
إثيوبيا نمنتا أب سوماليا تأتو تدلي زلازم بزح تنتناتات عنده حجيب مسألة ترينايو تقولي قرب كله بأبي أحمد كجمر كله أب برلمان ناي إثيوبيا تزاربو ناي مايات يلو تزاربو مالتي ناي لك تناي الماين ناي بحر حدا من إثيوبيا حدا يزبطها يلو تزاربو إذا حجي بمسألته نعنا كم إرتاويان وين عبين تعشمو زحدري شغلات زحدري تمنتاي إثيوبيا خلت تدوبات نيروا كاب كل تدوبات بناي استراتيجياوي سحتت أبش حنش عتميتين تسعة سنة زتجبريل وقال يصور سلزي إتي ناتنا إثراوين كم حدا جيجا وين استراتيجيا سحتت زر يا زر إذا قدامي نجاري كان أي نجار انتهى يزبل نحنا 200 مليون حزب سلازلنا و210 مليون حزب سلازلنا ناتنا نايبع لنا لو زخنه تاشمون خلونا ودب خلونا مثلا لنا ما نمسب اي كلنا ني يزبل حجي تقدام اي نجار زخل كلهم تي انترناشونال لو بحيلي يكون بزخنه منقدي حنتي لوك داون زخنت هاجر حزبي بزيحمو كارتاكي قيري اختبلا يتقلنيا يلن كومون تجاري يفلتني اب عالم 4 هاجرات على اصوات مالتي نا بحري تاشمو زي بالله مالتي واش ما تاشمو زي بالله مالتي افدق بحر زي بالله افدق بحر زي بالله يا حجي تي استجبر انت ايو قداماي مس ارترا تسماميعهم اليوم بنتاي يروم اليوم كرخبو يوم زبل تنتناني يروم تمجمريا اي كدم نغير مكا جيبوتي بعلوم ناي تاجورا بحال ودب نغوصلو هتقامولو فقيدات لوميا سوغنا يتقبلون انت منتاي ودب يكون انزل لي زلو بإثيوبيا لي زلو لاو زخونه مريت ناي بر ناي بحري مالتيو ابدغ بحري يا السودماني ني إثيوبيا ربحات رايدي كونه وناي كتبا ربحا وناي امبورت اكسبورت ناي نقد قداي دي كونه ناي دغ حيلتاتنا عبيت حيلتات نمخدام سيرفني مكبار استجبري اب قرن افريقيا بفلاي ابزي كبابي بابل مندب زلو هنتات كلاتنا نفلطو بتعمل استراتيجياو بوتايو نمنتاي ازي بابل مندب زبال لعلي اساس لسخا ميتي ناي عالم ناي انترناشونال تريد زحلفلو بو يزحلف اساس لسخا ميتي ناي عالم كتب كلها بتعمل عبي بفلاي دما اويل ناي قالت هاجرات ناي وشمت هاجرات بترول ناب اوروبا زخدلو ناب عالمات زخدلو منقد سلو زخونه بتعمل استراتيجياو منقديو نمعرباويان بتعمل اقداسي كل التنقرات ينزلوا ناي بابل مندب الله ناي سويس شانال دما بلا عللو معناتي سلازي اذا حصر منقدن تستوحس منقدن سلو زخونه اذا خباب زي بتعمل اقداسي حجي اثيوبيا كجمر كله خاب مجمرتا خنريو كلنا كاب جزي من اللي كاتحيسكا ناي بحر أبدأ خلونا زبل تلبيو نيرو إرترا جنا أب تحتي مجزاتهم كلها جميرو مالتي ناي معرباويا مجزاتهم كلها مالتي ناي إيطاليا ناي إنجليز حدي تزب لنا حدا نجر ناي أمريكا ناي سيكوريتي كونسل زنبري حلافيناتو زنبري جون شولتز زبال دحراي تصنيحو ناي وصاي غدايات مينستر كوينو نيرو زبولو نجر አለው إرترا نتان ناي بعلا هاجر كتجبر تخيل مثل زلوان تخيلن هاجر مخانا نفلتينا انت هنا جن ناتنا ربحة خنبل مس إثيوبيا بفدريشن كتقارن علوا زبل زقربو تاشمولو تاريخاوي سند علو مالتي سيزو خاب شعوت حيزو أمريكا كونو أوروباويان نا إثيوبيا ناي بحر أبدقل نتركب زحقوز يوم دحريون كفدريشن كود بدليتنا هاي لسلاسة كفرس كله تأرز قداي تتوز بلا يلن معناتي تن كلنا هجراتنا إثيوبيا دقفانير سلازم خاب جزء مني اللي كاتحيزن أتحيزو سرعتاتنا إثيوبيا هم قبلوا نيرهم زتفل عليه ناريتيف نقربو معناتي حدا خط شعوز قدم نبري عب جزء مني ليك نا بورتغال نا كال سدوز نبري نا نكستاتنا أوروبا سدوز نبري قداي نحنا إثيوبيا كم حنتي دسيت رسوتي دسيت ناي كريستيان دسيت يجبلا تنكبابينا زلوا كلن ناي اسلام هاجراتين سلازين انا
ناي بحري أفدقة يدلينا له إذا جيت ناي قدم ناريتيف يو ذقربوز نبر مخنياتات يو حجي أبز حجي زي ترينا يوم حي تغير نكو أبي أحمد راي 210 مليون زلنا زلوا حزبي كندز حزب زلوا هاجر أبدأ ناي بحر تركب على اللوازم حجي نزمل تخيب له ذقبع منيو سكرتي كونسل ناي UN يروح تجزيتي الصوم جن سوق يوم يلوم مالتيو سوماليا كله تاشمو قريبة كستات قريبة أبيناي نيشن هذا خبت ملس استوابا خب أمريكا سمع جبارو خلتهم نوجشن جبارو بلوم ويت جبارو بلوم مالتي تزراربو أما انتهي تزراربو قبل لاونتو كما يركال لاونتك أبدر درتو ذي حجي دايركتلي تاشمو وصلوا زجباي انت هنا كم قال زوج بزحات نجار الله بزح نجار الله هذا خابو أبدناي بروتوريا أجريمنت تفرارمو له جزء هذا خابت أمريكا تمت أبعته نجار تليو ناي إثيوبيا تقلب ودبن هلوا كتحجز مخانا عند حدا فريما زبل كم بعينة تاشمو مبتعاني ومثلني لا لا إثيوبيا يعني إليتنا إثيوبيا زاروا اليوم زعبوا مالتي سلازي كاب شعوذة أتو أمريكا كاب شعوذة أتو توي ثانيها حجون ناي صومال لأونت زخنا نجار زي سمعته نجار يلا ما سمعته ما قلت إذا صدقته ما قلت يلا سلازي إثيوبيا خلينا أساقس كلها بناي معرباويان ديليت وين بناي معرباويان دقف تدقيفة تزارب زلا مالتيو توم معرباويان ما ناي بعلم ربحاتنا انترسناتهم نمحلاوي لمتى إثيوبيا إحبارهم نعدا وين كانوا ناي إنديان أوشن نعدا أتوهينا ناتا ميليتري بيز كلتا ميليتري بيز يحتجب بالزلا كلتا ميليتري بيز ني إثيوبيا نبعلا زي كونه نتا ناي معراب هاجرات زحنت صو استراتيجي كم حنت حلاوي أفدقي وين حلاوي خبابي ناخد كوني أبي أحمد وين بقلت تزاريبو أبنايك إحباري بحري استراتيجي نخن أتو ربحنا إثيوبيا إلى زاريبو انتهي نايك إحبار استراتيجي تناي انترناشنال تناي معرباويان زلو انتا شمو يحن بفلاي بما بزناي فلسطين تخفيتو زلو بغزاها كالئن كاب حوتين كاب كالئنت زفنو انتا شمو سلو زلو نعون محلاون نتي ناي معرباويان ربحنا محلاو بو اقرام انقداد ماني السا كمي كم تربح كمي ترفقم تركب نمرأيو تغيرو مثلني حجي ازيو تقندي مسرتاو نجر ازيو إثيوبيا زنقساقسا زلو دحريو كمتي زبلكوفات ناي أسمرا سلوساوي ركب مستقبري قبص وين أبتناي عقاب سلام كتأطيا توا مستفلتة لعلي شتششح وتهدرنا تاخسدت يعني ناب سوماليا بخلت من قد يأخذهم سلسة شح زخنو عقاب سلام يوم كأتو سلسة شح زخنو دماني بس بكل التاوي سممع استقبري الصومال إثيوبيا قرب ندحري كتمل لسه قديدا معناته ناب تركي بمخاد مش سوماليا ناي سومال منجستي معناته ناي مقاديشو منجستي سممع فريمات سممع انتاي زبل ودبات ناي سومال نختكم أب تحتي للاونت ناي منجس ناي سومال زبليو التقدم تفرارمتو حدا جانوري كنتشحن عيسان 4 تفرارمتو جن من سومال لاند خوينو لؤلاو زخونه مريت يعتبر لؤلاو زخونه بحر كتركب يعتبر سومالي لاند هم مختبان إثيوبيا الماني كم حنتي ناس هاجر نختفلتاي اسم معني هو معني ስለዚህ ሓንቲ ስጉምቲ ንድሕሪት ተመሊሳላ እዚ ምምላስ እዚ ግን ነቲ ዘሎ ኩነታት ንምምዝማዝን ኣብዚ ሰዓት እዚ ኣብቲ ናይ ዓቃብ ሰላም ዝበሃል ሓይሊ ኣብ ሶማል ዘሎ ናይ ኢትዮጵያ ሓይሊ ንመቕፃል ተባሂሉ ኢትዮጵያ ብሰዓት እዚ ሰላም ክትዕቅብ ዘይኮነት ኣብ ሶማልያ ዘላ እቲ ናታ ረብሓታት ክትውሕስ እያ ኣብኡ ዘላ ማለት እዩ ስለዚ ክትወፅእ ደልየላ እቲ ናይ ሓድነት ኣፍሪቃ ሓይሊ ትኡ ዝነበረ ሓይሊ ግዚኡ ወዲኡ እዩ እንታሽሙ ዕማሙ ወዲኡ ይምለስ ኣሎ ካልእ ሓይሊ ኣብዚ ካልእ ሓይሊ ግድማ መቃዲሾ እንድሕዳ ዘይፈቐደት ናይ ኢትዮጵያ ሓይሊ ክኣቱ ኣይክእልን እዩ ስለዚ እዚኣ ንምርግጋፅ ተባሂላ እያ እታ ናይ ኣንካራ ኣኼባ ዝተገብረት ወይን እታ ኣብይ ኣሕመድን ናይ ሶማልያ ዝፈረሙላ ግዜ ንምዕዳግ ተባሂሉ ዝተገብረ ጉዳይ እዩ ግዜ ዓድካ ኣብ ዝመፅእ ዘሎ ኣብ ሶማልያ ንክትቅፅል ማለት እዩ ክልተ ነጥብ ክነልዕል ኢና ሓንቲ
እቲ ኢትዮጵያ ትደልዮ ዘላ ናይ ወደብ ወይ ናይ ባሕሪ ምውናን ንግብፂ እንታይ ኣሉታዊ ሃስያ ወይ እንታይ ኣሉታዊ ፅልዋ እዩ ዘለዎ ተኻልአይቲ ሶማል ስለምንታይ ዓቃብ ሰላም ኣብ ሃገራ ክህሉ ተፍቅድ ስለምንታይ ቅድሚ ሕጂ ነይሩ ስለምንታይ ሕጂ እቲ ግዜ ምስ ወድአ ተቐይሩ ዝመፅእ ዘሎ ካልእ ሓይሊ ናይ ግብፂ እውን ወታደራት ዘለውዎ ኮይኑ ኣብ ሶማል ክህሉ ዝድለ ዘሎ ንምዃኑ ዓቃብ ሰላም ዝህልውዋ ወይ ዘድልይዋስ ስለምንታይ ሶማል ሓፈሻዊ ሓበሬታ ነቲ ብዙሕ ሓበሬታ ዝጎድሎ ወይ ከዓ ሓበሬታ ዘድልዮ ኢልና ንሓስቦ ተኸታተል ኢና ንክተረድኦ ኦኬ በታ ካልአይቲ ክጅምር እየ እታ ናይ ዓቃቢ ሰላም ከምቲ ኩላትና ንፈልጦ ሶማል ካብ መጀመርታ ተስዓታት ሒዛ ማእከላዊ መንግስቲ ኣይነበራን ናይ ሰይድ ስርዓት ዲክታተራዊ ስርዓት ስለ ዝነበረ ናዕቢ ተላዒሉ እሱ ወዲቑ እቲ ሰንትራል ገቨርንመንት ዝበሃል ኣብ ሶማል ወይ እቲ ሲስተም ንባዕሉ እቲ ሪጂም ኩሉ ወዲቑ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ሓደጋ ዝግለጽ ኩሉ ሻብ ናይ ሪጂም ቼንጅ ክንብል ከለና እንታይ ከስዕብ ከም ዝኽእል ክንርድኦ ክንክእል ኣለና ዝኾነ እንታሽሙታት ተደይተገብረ ማለት እዩ ቅድሚኡ ስለዚ እቲ ስርዓት ምስ ወደቐ ስርዓት ኣልቦነት ፈጢሩ ኣብ ሶማልያ ማለት እዩ ዝተፈላለዩ ኣፄታት ናይ ኩናት መፂኦም ማለት እዩ ሕጂ ነፍሲ ወከፍ ቀቢላ ነፍሲ ወከፍ እንዳ ናታ ታሽሙ ጌራ ሶማል እቲ ስርዓት ዘይብሉ ሃገር ኮይኑ ንልዕሊ ዓመት ፀኒሑ ማለት እዩ ድሕሪኡ ብዝተፈላለየ መንገድታት ብናይ ዩናይትድ ኔሽን ይኹን ብናይ ሓድነት ኣፍሪቃ ዝተገብረ ፃዕርታት ነይሩ ሶማልያ መሊሳ ናብ ሓደ ሰንትራል መንግስቲ ንክህልዋ ኣብ መቃዲሾ ተገይሩ ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ግን ሓደ ካብቲ ዝተገብረ እዛ ሶማሊላንድ ዝበሃል ዞባ ኣብ ውሽጢ እቲ ሃገር ዘሎ ማለት እዩ እንታይ ሽሙ ተፈንጪሉ ናቱ መንግስቲ ኣዊጁ ማለት እዩ ተፈላጥነት ኣይረኸበን ብኢንተርናሽናል ኮሚኒቲ ዝኾነ ከም ሃገር ዝፈልጣ ወገን እውን የለን ማለት እዩ ስለዚ ሶማልያ ንክትምለስ እንታይ የድልያ ነይሩ ሓያል መንግስቲ ሓያል ሰራዊት የድልያ ነይሩ አንፎርቹኔትሊ ክሳብ ሕጂ ኣብ ከምኡ ክትበፅሕ ኣይከኣለትን ዳትስ ዋይ እዩ እቲ ናይ ዓቃቢ ሰላም ናይ ኣፍሪካን ዩኒየን ክኣቱ ተገዲዱ ማለት እዩ ካብ ሽዑ ትሒዙ ፀኒሑ ዓመት ብዓመት ነፍሲ ወከፍ ዓመት ክትውዳእ ከላ ሓድ ጃንዋሪ ይሕደሰሉ ማለት እዩ ይቅፅል ማለት ናይ ዝተፈላለዩ ሃገራት ሓይልታት ኣብ ውሽጢ ሶማል ኣለዉ ማለት እዩ ሓደ ካብኦም ናይ ኢትዮጵያ ካብ ትጅምር ክሳብ ሕጂ ኢትዮጵያ ነይራብኡ ማለት እዩ ኣብዚ ሰዓት እዚ ግን እንታይ እዩ ዝግበር መሲልካ ከምዚ ዓቃቢ ሰላም ድሕር ደኣ ንክህሉ ብተዓዲ እቲ መንግስቲ እንድሕር ደኣ ፈቒዱ እቲ መንግስቲ ናይ ሶማል እንድሕር ፈቒዱ ብምስምማዕ ምስ ሓድነት ኣፍሪቃ መንግስቲ ናይ ሶማል መሰል ኣለዎ ዕቃቤታት ናቱ ንክነግር ማለት እዩ እንድሕር ደኣ ምስ ሓንቲ ሃገር ተፃብኦ ኣለዎ ኮይኑ እዛ ሃገር እዚኣ ናይዛ ሃገር እዚኣ ሰራዊት ኣብ ዓደይ ክኣቱ ኣይፈቅድን እየ እንተኢሉ ክኣቱ ኣይክእልን እዩ ብግድነት ክኣቱ ኣይክእልን እዩ ማለት እዩ ስለዚ ሶማልያ ሓንቲ ካብቲ ሓደ ካብቲ ዝተኸተለቶ ስትራቴጂ እቲ ዝነበረ ሓይሊ መኪናቱ ወዲኡ ይውፃእ ሓድሽ ሓይሊ ይምፃእ ኢሎም ማለት እዩ እቲ ሓድሽ ሓይሊ ድማ ኢትዮጵያ ኣብኡ ንኸይትህሉ ሶማልያ ከልኪላ ማለት እዩ ፈቃደኛ ስለ ዘይኮነ ድማኒ ኢትዮጵያ ክትቅፅል ኣይትኽእልን እያ ተባሂሉ ወላ በቲ ናይ ሴኩሪቲ ካውንስል ናይ ፒስ ኤንድ ሴኩሪቲ ካውንስል ዝበሃል ናይ ዩኒየን ኦፍ አፍሪካ ማለት እዩ ፀዲቁ ማለት እዩ ስለዚ ክሳብ ዛ ሰዓት እዚኣ ኢትዮጵያ ከም ዘይተኣቱ እዩ ዝፍለጥ ድሕሪኡ ዝመፀ ኣብዚ ናይ ኣኼባ ናይ ቱርኪ ብመንጎኝነት ናይ ኦርዶጋን ዝተገብረ እንታይ እዩ ዝብል ኣብኡ እቲ ልዕላዊ ዝበሃል ወደብ ኣይንደልን ኢና ኣብ ታሕቲ ሶማልያ ጥራይ ክትፍቀደልና ናትና ኤክስፖርት ኢምፖርት ኤክስፖርት ክንገብር ብመንገዱ ገለገለ ዝብል ብምስምማዕ ብንታሽሙ ድማኒ ብሶማልያ ድማኒ ኣብቲ ዘሎ ናይ ዓቃቢ ሰላም ንክንቅፅል ክትፈቅደልና ዝብል ጠለብ እዩ ቀሪቡ ካብ ኢትዮጵያ ሕጂ እዚኣ ዝብልኩኻ ግዜ ንምዕዳግ ተባሂላ ዝተገብረት ማለት እዩ ንምንታይ ኢትዮጵያ ክትወፅእ ደሊ የላን ካብ ሶማልያ ማለት እዩ ኣብኡ ዘሎ ተቀዳሚት ሕቶ ኣይረሳዕኳን ክንምለሳ ኢና ኢትዮጵያ ዓቃብ ሰላም ናታ ናብ ሶማል መልኣኻ ክትልእኽ ፀኒሓ ብሕጂ ክትልእኽ መድላያ ፀጥታዊ ድዩ ስለያዊ ድዩ ወተሃደራዊ ድዩ ወላ ፋይናንሳዊ ድዩ እንታይ ሓገዛ እንታይ
ጥቕሚ ስለ ዘለዎ እያ ኣብኡ ክህሉ ትደልዮ ዘለና ተዓቀብ ሰላም ኣብ ሶማልያ 4 እየ ዝብል ኣነ ናይ ስለያ ረብሓ ኣለዋ ናይ ኦፍ ኮርስ ናይ ፋይናንስ ጉዳይ ኣሎ ናይ ፀጥታ ኣሎ ናይ ካልእ ኣሎ ማለት እዩ ሕጂ ኩሉ ደምር ትሪኦ ከለካ ረብሓይ ንኢትዮጵያ ኣብኡ ክትቅፅል ንክገርመካ ንሶማልያ ጥራይ ላይ ኣተወትን ብመጀመርቱ ማለት እዩ ወላ ኣብ ግዜ መለስ ዜናዊ እዮም ኣትዮም ሽዑ ዝቀረበ ኣብ ፓርላማን ኣሎ ሰብ ክሪኦ ክእል ቪድዮ ኣብ ዩቱብ ኣሎ ንረብሓና ኢና ንኸይድ ዘለና ንሶማል ጥራይ ዘይኮና ንረብሓና ኢና እቲ ምንታይ ሶማል ሰላም ተደይረኺባ ዝተፈላለዩ ሓይልታት ኣብ ሶማል ድሕዳ ዝተፈላለዩ ወታደራዊ ሚሊሻ ወይ ውድብ ድሕዳ ሃልዩ ብፍላይ ዞም ኣሸባብ ዝበሃሉ እንተሃልዮም ንዓና ኣስጋ እዩ ንኢትዮጵያ ንባዕላ ኣስጋ እዩ ንህላውነትና ኢትዮጵያ ኣስጋ እዩ ካብ ዝብል እዩ ስለዚ ኢትዮጵያ ኣብ ሶማል ምህላዋ ከምኡ እዩ ነይሩ ካብ ዝገርመካ ሕጂ ኣብይ ኣሕመድ ዝብሎ ዘሎ ብዙሕ መስዋዕቲ ከፊልና ኢና ብደቅና ብሂወት ደቅና ኣቢልና ኢና ገለብል ኣብ ግዜ ናይ ትግራይ ኩናት ግን ብዘይ ዝኾነ ኮንዲሽን ምሰድለይዎም ስሒቦም ወሲዶም እዮም ብዙሓት ካብ ሶማልያ ማለት እዩ ዝኾኑ ኦፊሰርስ ዝኾኑ ወላ ሰራዊት ኣዝሊቆም እዮም ወላ ሓንቲ እውን ናይ ዩኒየን ናይ ኣፍሪካ እውን ኣይሓተቱም ብቁጥዮም ተሳሒቦም ከምኡውን ካብ ጁባ ካብ ካልእ ቦታታት እውን ስሒቦም እዮም ኢትዮጵያውያን ስለዚ ንረብሓናቶም እዮም ክቅፅሉ ዝደልዩ ዘሎ ብፍላይ ሕጂ ድማኒ ምዚ ናይ ባሕሪ ኣብ ደገ ዝደልይዎ ዘለው ሓይሎም ኣብኡ ክህልው ኣለዎ ዝብል ግምት ኣለዎም ሓይልናትና እውን ተሎ ኢና እቲ ንደልዮ ዘለና ክነተግብር ንኽእል ዝብል ሓደ ኣሎ ካልኣይ ነገር ድማኒ እታ ምስታ ናይ ሕቶኻ ቀዳመይቲ ሕቶ ኣተኣሳሲረ ክዛረባ ግብፂ ሕጂ ክኣቱ ምዃኑ ተረጋጊፁ እዩ ግብፂ ብሰራዊታ ኣብቲ ዓቃቢ ሰላም ክትኣቱ እያ እዛ ሓደ ኣርእስቲ 3,000 ዝኾኑ ማለት እዩ ኣብ ትሕቲ ናይ ኣፍሪቃ ናይ ዩኒየን ኣፍሪካ ዘሎ ናይ ዓቃቢ ሰላም ዝበሃል ኣብ ትሕቲኡ ክሰርሕ እያ 3,000 ዝኾኑ ኣብዚኣ ሕጂ ከይወፅኻ ከለካ ተዋስዕበልካ ምሳእ ክትልክመለይ ደልየ ኣብ ትሕቲ ኣፍሪካን ዩኒየን ዘሎ ዓቃቢ ሰላም ናይ ግብፂ ሰራዊት ናብ ሶማል ምእታው ንኢትዮጵያ በየኖት መምዘኒታት ወይ በየኖት ነጥብታት እዮም ስግኣት ዝኾኑዋ ስለምንታይ እያ ትፈርሕ ዘላ يا اوكي حجي قدامي بخلت تعرفوا نزارب هنا بدين كنت نتبع نزارب هنا تقدميتي كم جلسنايو اثيوبيا كم سراويت ناتا بتومال كقصل ربحان تهليوا خوينو انت الليوا ان انت تسمعنا جبت اتو كلا جبت ربح تكبيا زبل تاشملو تنتنالو مالتي لو اوكي اذا قدامي نغري حجي جبتن اثيوبيان ننحدهم كم تتصابعتيهم زرعايو تفلالين تاشمو يزلهم مالتي تفلالي استراتيجي يزلهم سلازي جبتي اب سوماليا نختاتو اثيوبيا ايتدلنيا دليتنا اثيوبيا يكونن قدم حجون مالتي اغاطامو خوينو كن جبتي بعلا فقادنيا ينبرتن كتاتو اب سومال حجي كن فقادنيا خوينا خاب مصت قداماي ነገር ابتي ناي افريكان يونيون كتلو اب عقاب سلام كتلو دليتنا اثيوبيا يكونن ካልኣይ ነገር ድማኒ ካብዚ ናይ ዓቃብ ሰላም ወፃኢ እውን 3,000 ዝኾኑ ናይ ግብፂ ሰራዊት ክኣቱ እዮም እዚ ብክልታዊ ስምምዕ ናይ ዲፌንስ ስምምዕ ተገይሩ እዞም 3,000 ዝኾኑ ከም ዝበሃል ዘሎ ኣብቲ ዶባት ናይ ኢትዮጵያን ናይ ሶማሊን እዮም ክኾኑ ስለዚ ፀላኢኻ ትብሎ ርሑቕ ዘሎ መንገዲ ተኸፊትሉ ኣብ ዶባት ናትካ መፅእ ኣሎ ማለት እዩ So, is a bit damn in Ethiopia as guy, of course. That's why Ethiopia to why damay nagar hilawneta nay aqab salam كتتكبر تفتنا الله كان أي نجار دماني تي اسم معتنا مونغو سوماليانا مونغو جبس نستجبر تطور نختبل مالتي زي تجبر نجار يلا نحجون بريزنت ناي سومال تتصويعه خيدل لوبي أبي إثيوبيا مالتي سوماليا دما ناتا ربحا نختوحس مستفل على بوتاتات مستفل على هاجرات تسرح الله مالتي مس جبسي حدا سمع غير الله تي مس ايرترا مس جبسن كوينا دماني سلوساوي اللي فنتي غير الله ابكال مس تركي دماني تركي زتفل على ناي انفستمنت opportunity بمخفات اويل بترول نخد كبلو اب تبحثات ناتا فقيدان ببو منقد دماني إثيوبيا تصطن مقبار دماني أبتي ناي سلام سممع وين أبتي تستقبر ناي أنكارا سممع دما أتيانا
حجي قندي جوكر كوينو سرح ذلو بزي صوماليا ربحاناتها مستفل عليها بوتات مستفل عليها هجرات مستفل عليها حيلتات كتوحس تفتن على مالتي أبتا قداميتي حتى وين دقيقة نقرأك أو يباخ وسخلك إثيوبيا أب صوماليا راح يكون أب إيه بحرون نحرد على هاليا بمن قد جيبوت يكون من قد إيرترا من قد صومالي لا ناي نربحانا جبت بتعم أسقعين نمنتاي نحرد أسا باب المندب هاليا باب المندب تقول في لك مفتح ناي كانال ناي سويس كانال يا ايوه تقدم هاي تزلع على انكم ناي جبت ما خابيو كابسوس شانال سلازي بزخت نحب عاطي خايا باب المندب زغونه ناي اثيوبيا تاشمتات تترايو انقساقات تترايو نتي ناي شانال ناي سويس شانال بتعمي تاشمي كان ناي سويس تاشمي ازغاي سلازي بكل ملكعيتات مهلاونا اثيوبيا بقيح بحري وين مهلاونا اثيوبيا اب صوماليا نجبتي حاسيايو مهلاونا يجبتي دما اب صوماليين اب كبابي اب دوبات نا اثيوبيا دماني ني اثيوبيا تاشمي نمتاي تقندي تي جيم امونغو جبتنا امونغو اثيوبيا انزلو ناي زيرو جيم يسبحال بهم زغلص مالتيو ناتي مخسب ناتكا خسارة ما ناتي مخسبي حجي بغمز عيني بوليتيكا فلز الرأي زلوي تمنتاي ابتناي نايل طريقه يبقى اثيوبيا حدقتات كتقبر نجبص ايدليتين ولا كوفي لاو كتزرارب زرب كتقبر ايدلين يا زلا جبص ناتا بزين دحر ابيلا بخالق من قد دماني ناتا ربحاتات كتوحس دما تغواي يالا مالي زاسوايا مس ايرتراون سممع غيرا مالتي كل شاب انتاي زبال صلا يسعر كيو تبل يا صلا يعركي صلا يسعر كيو كم يهونو زلو مالتي تخنتات ناي هورن افريكا اوكي زيا صنحنا دخل ملساينا نبي يمرحنا كنا يمرح ده ولا سكال مفتاح هلو ايو الكات قمتنا كات انت ناخذ نغرني خا ابزي ايرترا نمصايا ايرترا انت ترى تصوت هلا انت ترى تصوت غبا نربحناتا تصوت زلا ترى تخكل ايو ويكا صبق ترى تصوت هلا لك تحسب يا اوف كورس حجي ابزي خمت زبلكو حبت مجمرتا دقيمنا وين حجي كنا تحساسبو نقل ابزي حجي خمتنتنتين نقدم زلنا هاي زفن انتاش منو كلاي كنا ريتونا نقمت زلنا حجي اب بربحه بتهاجراو ربحه كنريو بوهم عين كنريو هنكلا بهاجراو بإيرترا دحنتن بإيرترا دحنتن بنا هاجر إيرترا دحنتن سرعات بين رئينا مالته اكزاكتلي بزي قدس اينايت سرعات زلو بإيرترا كما يكون انتاش مناتو خال قلنا قديفكا ناي ايرترا مرقص ابزي قداي زي بتعمي انا خابتي زرنقو نغير نمتاي كجمر ابي احمد بايرترا يجمير ودباتنا ايرترا استراتيجياوي سهتت زبولو وين استراتيجياوي جيغا زبولو ناي ايرترا حرنت سلازي ناي ايرترا ناتنت كم زنصغو يزمسل ኢትዮጵያ ታሪኻዊ መሰል ከም ዘለዋ ኣብ ቀይሕ ባሕሪ ዝዛረብ ዘሎ ንኽገር መካ ሕጂ ወላብቲ መንገድና ክንዛረባ ኣብ ሶማሊላንድ ክንወስድ ኢና መሬት ንሕዳ ዝብላ ኣሎ ኮይኑ ቀይሕ ባሕሪ ዘብል የብሉን ሶማሊላንድ ኣብ ቀይሕ ባሕሪ የላ ኣብ ኦሸን እያ ዘላ ኢንዲያን ኦሸን ስለዚ ንምንታይ እዩ ወላ ጉዳይ ናይ ሶማሊላንድ ኣብ ፓርላማን ናይ ኢትዮጵያ ክዝረብ ከሎ የቀይ ባህር ጉዳይ ተባሂሉ ይዝረበሉ ንምንታይ سلازي ولا يدوم ابزي يحلو اغرام ابزي يحلو عينهم كنا قيح بحري زلو سلازي دقيم كانت اخا كتبل اتي ناتنت نا ايرترا اب كوشن مارك زئتو اكايدا يزخي زلو ابي احمد وانت منقسنا ايثيوبيا مالتي سلازي ايرترا ابزو غداي زي بتعم ختنك اللوا مالتي ذاتس واي ادما تي كونتات كاب كمين ابي بچحلو امونغو تنكل تسرعات مالتي بحسب ستيموم بيلوم صرح نيرو ابناي تግራይ ጊዜ ማለት እዩ ሕጂ ግን ተኾነታት ቶታሊ ተቀይር እዩ ማለት እዩ ወላ ሓደ ካብቲ አቢ አሕመድ ዝብሎ ኣብ 93 ዝነበረ ሙድ ኣብ ኤርትራ ሕጂ የለን ኢሉ ናይ ናጽነት ትሪል ናይ ሪፈረንደም ጉዳይ ማለት እዩ ስለዚህ እዚ እውን ምኽያር እዩ ተበጊሱ ዘሎ ማለት እዩ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ናይ ኤርትራ ረብሓ ዝብሎ ብጣዕሚ ምጥንቃቕን እቲ እኹል ስትራቴጂ ምሕንጻጽን
نزي ناي إثيوبيا تبوكسو بفلي أتوكرو كرأيكم زلو مستن مساحة خراخباز فلا هجرات أبزو قد دايزي تسمع معك لفنت جيركا بدوها خمد لك ترى يزردان خال من قدي إلا that's why أدما إرتا مستوم إثيوبيا تتصارروا زلو حيلتات تسمع مع تقل مالتي ناي جبت استراتيجي أب ساعة زي مس ناي إرتا استراتيجي بتعمل صبوا غيري نمتاي حدا تشمس لزلوهم مالتي بلس إثيوبيا نحرد أولا ناي إرتا قداي جديفا كان لما نقدر رخيب له خيلا بسومالي كون سومالي لاند ناتا ناي ميليتري بيز نحرد فتير أبز خباب زي قدام أي أسقاي تقول ناي إرتاي ناي إرتا أسقاي زي بيز زي مالتي نمتاي إلى ناي كراي يكون تنتدل زلا لو زخون أمريكا تدل زلا أب سومالي قد لا يتخدني ولات من قصنا سومال فقيد الله آتيا ميليتري بيس تجيرا من سوماليين كوتسلو أي كل يوم هي تمنقدي زي تتعطوا زلا ناب إرتان مملاسيو وين قالوا ودبات ناي إرتان نمملاسيو سلزي ناي إرترا ربحة نزي زخيد زلو أكايدانا إثيوبيا مبدأي بزمانه من قدم مالتي سلس زلو سممع دماني فير سممعي أنا زبلو مالتي كابتن أي انترناشنال لو زوت أنا قرأ يكونن لو نتيك حق كوحس حق زن تيلك كم حدا عركي وكم حدا هاجر مالتي كم جبتي سومالي خالك سمع مين بحنساب لو نتنا نوحس مريتنا هنعقب ناتنتنا هنعقب بحرنا هنعقب نحدا أيضا مثلني زي انترناشنال لو زو حسنا جايو سلزنا إيرترا ربحة أبدو دايز بخمزي أزريو ناي سلستي أنا هاجرات ربحة يدمر ناي سوماليا قلنا كان قداي أب سوماليا تتاو نقيلو حدا كان قداي له ناي إيرترا مرجت زبلو مالت ناي سرعات مرجت of course السود ناي برينسيبل قداي له أبوزح نجارات مالتي ناي دقة حيلتات زبل فرحي إذا فرحي لي هاقت بلو شاقلوت كتسأل له بإيرترا ناي دقة حيلتات أبز بوتها زنا خيمة زبل نصر مجلس له مرجت له حجي بقو ملكعون إيرترا إذا إثيوبيا متاو أي تقبلونيا ناي كلا هجرات متتاون أي تقبلونيا مالتي بلس إذا حجي ميليتري بيز أبز زبوت هذا الشيء زخبا بزي ناي هورن أوف أفريقيا تزلع عليه ناي ميليتري بيز متخابز اللوجو تاعي أب جيبوتي تراي تازن عشان هاجر تبال لعني شو عتى ميليتري بيز مالتي نلعو توسخي مقطوع سخن حركونكا ماليسكا زي مرغدا زي مرغدا يخاف تمص أبز خبا بزي مالتي سلازي بتي ناي ربح ناي إرترا حزباوي وحجراوي ربحة تبلو إذن فانتزي أقداسي بالعلي كم قمتي زلني طبق نبني مجرشة قدن خيدا لنا إرترا بمنطرتي كاب إثيوبيا كبهال زتانحن كسنزر زتانحن بزح بقال شنخ مفرارح بولو بقال شنخ ورار بولو بقال شنخ كأنني إرترا لو نت مخحاد بولو إرترا انترفو تي مس سومالن مس قبس انت قبرو زلا ركبات وقعاوي مقلتسات هايتووصن يعني اتي ملت ملسو خونه تتصابو خونه تتصررو خونه نابتوم زملكتهم العلوت ناي عالم تكالات كتاب صح ايترئنا بزح غزي ازي انت هاسي اللو نتي هاجر نتي حزبي انت الاولونت انت هاسي اللو تخغبر انت زكال صبو نيرو تبل يا نهجر مكا زاناي بفلاي اب اتي بحريات نايتي سرعاتيو قداماي نكر وين بحريات نايتي ودبيو كيجمر كاب ناي حزباو منبر كبرتات زبحال مالتيو وين تأثر رح خمزيو تنيحو ماتيون unfortunately ولاتي هاجر كبر كلون تي زمص منغستي نعو وريسوهم كل ነገር مالتيو حجي ملس زي ما هاب سويل كام مسرح زبلالو اذا ابجل نغرات تقام خون خون بفلاي اب جزي صورا على مالتيو اب جزي ناي هاجر ستيت تاشمو كن بوليسي كم تخون يبلون بالاني هاسايو of course ابزي انا مايند حد اخوي ابزي انا بحري انتهينا ذكر ابي احمد البرلمان مستزاربي كلت لاينيو ملس توهيبو
كنا كل التلاعين بقى حد صرتي بزعبا ما من كم زي لهم أي نجرني بزعبا مايات زي تبع اللي قداي إلكا إرتاويان بو خيشاقلو بو خيزارب ولا تمنقص تراي يكونوا زي زارب ولا تحزبون نخي زارب نخي شغل زبل ملسي تواهيبو I think somewhere تمنقصتي بفلاي بزعبا إثيوبيا ذلوا الرأية ناي قرب تشمل له مثلني بفلاي دحر ناي تግራይ ውግእ እቲ ናይ ሰራዊት ኤርትራ ዝገበሮ ሩል ወይ ዝተፃወቶ ተራ ብዙሕ ነገር ነቲ ሰራዊትን ነቲ መንግስትን ክጋለጽ ክኢሉ ነቲ ናይ ኤርትራ ማለት እዩ ብዙሕ ስትራቴጂያዊ ነገራት ግልጽ ክኸውን ክኢሉ ከም ናይ ቀደም ቅድሚ 2018 ዝነበረ ይኮነን ሰራዊት ኤርትራ ውሽጢ ኢትዮጵያ ኣትዩ ናይ ኢትዮጵያ ሓይሊ ዝበሃል وانت نا إثيوبيا سراويت تلكايو تنا إثيوبيا كم يمخانو أتصبح فليت والله مالت أقول تشمل له information له أقول جمجمة له سلزي بوزح يبللون مثلاً حنسا وين ينعكت وين يمكح تشمل تريها أبتي نايمج أرشاد النبرة انترفيو ناي سياسونكم إلو إثيوبيا عينتي إثيوبيا بيزا لا إثيوبيا قلت زبل ملسات عنه حجيت بحد تاشمو قتريو خلقا نمن أسون إلكا تزاربو نجار له السوحجي نتزلو عبيد أجم كم أن إسكام رأي إذا حسايو قال ناي سايكولوجي جيم كم تتعود كوينو يرأي إن حنسب تمن إسنا إفرام علتيو ولا تزاربو ولا بلو ولا تمكحو ولا تهديد جبرو ملسين بكم إنا والحنتي كم زبل تاشمله فجزي بقول أنا ما يقول كريليشن ضمننا قال كسر حق الخون أبنا هجرات جن أنا جاي يزبلو تزحشه officially ناب United Nations ناب تي Security Council تحف كتصحف يجيبها لو نتنا إيرترا زي سيلو تو سومالي هم يجرا of course إيرترا كم يجبرون أنا إيرترا من قصهم يجبرون مالتي سلزي زي مجلسيات وكل مجلسيات زي محب حسايا نسبلو أكايدا نايت منقصتكن زلمدنا يوصل زخوني يمثلني سوق نبقى نريو جاني ولا حنتي عيتبلني ها هو ترديني بخومي أو أنت حتى أمتي أيو نمزخ آخرين رئيتو خاخ أنا مسمعن مالتيو I think كابت تبقسنا له زعباتات كي وزعنا بزح أتنتينا لنا ويبزح مبريب كان الله خيلا أمن عبزي زوريازي كبهال الله تبلو بوغان جبسي زبهال زولون كبهال صنحنت وكستو سخو نغير نحرالو نعم مدم تاغزنا حن كيد بو غيرنا ندحر زي الله خوينا اني قال اكزيم مس حدش معبالاتات نرخ تصفح قبره نلو مكن بزي ونداود اخ يعني ثانك يو شيشاي زبهال كله almost ثانك يو فناينا ولا كله زي تديبلنايو جن اذا غداي ديس بحساب بحد اخيبا كنت اخيبا زودا ايكونن غداي قصاليو إثيوبيا تقصل الله قبتي ناي سمعات مس سوماللاند زنبر حساب حجي إداينة تقتن تسمعهم إلى الله مالتيو كم أون دبلومات ناتا يسحبتن أمباسادر سريدو مالو هرجيس الله مالتيو أب سوماليلاند سلزي تي ولا تسمع استجابري أب تركي نبذ حسابات تسفى يوم زرع أي وتودي كومبلكس زبلو زتودو خويني سمعن سلازي قد سالي انه يحجزو نقص القول ايثيوبيا خنبل كلنا ما دحريها بزح تسحبو نغرات الله مالتي بزح استفلالي حيلتات الله انترناشونال ناي اب انترناشونال كوميونيتي مالتي لاي ناي امريكا حيدي ناي استفلالي انا اوروبا حيلتات ون يحجزها يدغفا اين زلوا سلازي نيثيوبيا كم حنت هاجر كم حدا سرعه طراي غيرنا انت متايبلنا مالتي ايثيوبيا ابقى يحبار متصل اللي عندهم عريلا دليت ناي بزح حيلتات ياتوكل زلا مالتي سلازي بتناي ناشنال انترست ناتنا كنديو كنكل علينا بناي سرعه طراي كنمزنو يبنا بتناي ربحنا يتهاجر مصاينا يتهاجر كنحسب كلنا سرعه كيهلو قل صباح خير قل مالتي اتنا ايرترا دوباتنا ايرترا لاونت كن كلاتنا كم هاجر كم حزبي زوكل سلازوخنا بو كنديو تسفا غبر مالتي يا ما بقسنا يزعلالو النسيو ني ايرترا زلو حسيا زلو تقمي مغنياتو تي نايتي أب سلطان زولو مراحي ودو ناب جبت خيدو وكيلو مالتن أب حقهم أديو مالتن ممر مارس لزقب بعد زي كوينو أو حجون كم زيرون بقى نودو لي أخويلكا مزخ بهالك النيرو جن سو
ካብ ሰሙን ሓሊፉ ዝኸይድ ስለ ዘይኮነ ንዑ ኣይመረፅናዮን ንስኻ እውን ኣይመረፅካዮን ስለዚ ንወዲ ኣለኹ ካልእ ግዜ ተመሳሳሊ ዛዕባታት ንረኸብ ተስፋ ክገብር እየ ቴንክ ዩ